قەيەردە بولسىڭىز، مەنپەئەتلىك بولۇڭ سۇدەك. كۆكرىكى كەڭ بىپايان، چەكسىز ئۇپۇقتەك. بايلارنىڭ سارايلىرى بىلەن نامراتنىڭ كەپە ئۆيلىرى ئارىسىغا چۈشكەن سۇنىڭ پەرقلەنمەيدىغانلىقىنى كۆرمىدىڭىزمۇ؟ سۇدەك يۇمشاق بولۇڭ. ئۇ ھەر خىل شەكىلدىكى، چوڭ-كىچىك، ھەر خىل رەڭدىكى قاچىلارغا قۇيۇلغاندا، ئۇ شەكلىنى ئۆزگەرتىدۇ، ئەمما تەركىبىنى ئەسلا ئۆزگەرتمەيدۇ. سۇدەك ساپ بولۇڭ. دېڭىز سۈيىنىڭ پاكىز ۋە پاكىزلىغۇچى، ئۇنى ھېچ نەرسە ئۆزگەرتەلمەيدىغانلىقىنى كۆرمىدىڭىزمۇ؟ ئەگەر ئۇنىڭغا تاش ئاتسىڭىز، ئۇنىڭ يۈزى ئازراق تۈرلىشىدۇ، ئەمما ئۇزۇن ئۆتمەي ئۇ بۇرۇنقى ھالىتىگە قايتىدۇ. سۇدەك دانا بولۇڭ. ئۇ ئىسسىپ بەك قىزىپ كەتكىنىدە، ئۇنىڭ پارغا ئايلىنىپ ئاسمانغا قاراپ يۈگۈرگەنلىكىنى، ھاۋا رايى سوۋۇغاندا قويۇقلىشىپ زېمىنغا يامغۇر تامچىلىرىدا قايتىۋاتقانلىقىنى كۆرمىدىڭىزمۇ؟ سۇدەك سەۋرچان بولۇڭ. دولقۇنلارنىڭ ئۇنى تاشلارغا قانداق ئۇرۇۋاتقانلىقىنى كۆرمىدىڭىزمۇ؟ كۈندىن-كۈنگە، ھەپتىمۇ-ھەپتە، ئەسىر-ئەسىرلەپ ئۇنىڭ ئىزلىرىنى قاتتىق تاشلارغا قالدۇرۇش ئۈچۈن. سۇدەك دوستانە بولۇڭ. ھەر كۈنى ئەتىگەندە ئۇنىڭ شەبنەمدەك ئىللىق كۆرۈنگەنلىكىنى، يېشىل ئۆسۈملۈكلەرنىڭ يوپۇرماقلىرىنى سىلاپ، ئەتىگەنلىك مەيىن شامال ئارىسىدا يېنىك يۈگۈرگەنلىكىنى كۆرمىدىڭىزمۇ؟ سۇدەك كەمتەر بولۇڭ. ئۇنىڭ بۇلۇتلار ئۈستىدىكى ئېگىز ئاسماندىن چۈشۈپ، زېمىننىڭ چوڭقۇر قاتلاملىرىغا يوشۇرۇنۇۋاتقانلىقىنى كۆرمىدىڭىزمۇ؟